پیغمبر آتا قصہ۔ دا قصہ آدم و حوا غان شروع مسنے۔ او اللہ غان بغیر شیطان نا ہیت ءِ ہرفیر، ہموتا نافرمانی نا وجہ غان انسان نا سیادی خدا غان ختم مس۔ کل آن تے مست او گناہ نا آزمودہ کریر۔ گناہ نا وجہ غان موت بسک۔ او تینا بدن پاشی درخت آتا پن تے ڈکار۔ دا اللہ ءِ پسند الوکا۔ او کہ ارے درخت آتا پن آتے بغیر اوفتے ساہدار تا پوست آ اوفتے بدن ءِ ڈکان۔ اللہ پاک کل آتے مست اوفتا لج انا ڈکن تا خاطر ساہدار اس قربان کرے۔ آدم و حوا نا ارا چنا اسرے، ہابیل و قابیل۔ قابیل خداوند نا درگاہ اٹ جو ئنا کشار کرے، دافتا خیرات ایس۔ ہابیل اونا بغیر ساہدار اس قربان کرے ایس۔ اللہ پاک ہابیل نا خیرات قبول کرے انتئے؟ انتئے کہ گناہ نا بدلہ موت ءِ۔ دا ننے خدا غان دور کیک۔ دانا بدلہ زندگی نا وڑ تننگ ماریک۔ قابیل قصد آ کنین ہابیل ءِ کسفے و انسان تا نسل ءِ جولنگ آ دون اٹ بٹے۔ سالاں تیا پد گڑاتا شکل بدل مس۔ اللہ پاک فرمان تس، داسہ کس ءِ زمین نا زی آ زندگی گدریفنگ نا حق اف، بغیر نوح و اونا خاندان آن۔ اللہ پاک نوح ءِ اسہ کشتی جوڑ کننگ نا حکم تس، اسہ بھلو کشتی اس۔ ہندافتین اوار اسہ اعلان اس کننگ نا حکم تس۔ گناہ نا عدالت لنگنگ ٹی ءِ، اللہ پاک نا قہر آ بچنگ نا اسہ کسر اسے۔ او نوح ئنا زی آ افخار و ملنڈ خلکر۔ آسمان آن پیر اس شروع مس و زمین نا خیر آ دیر اس پیش تمنگ شروع مس۔ ہندا نا خاطر مخلوق آک تیار الورہ۔ دیر ہر انسان و ساہدار ءِ بڑ تسک و دنیا تینا کروک آ گناہ تیا تباہ مسس۔ اسٹ حضرت نوح ہمو ساہدار آک بچار کہ اللہ پاک اوفتے کشتی نا زی آ اسے۔ ولدا ابراہیم علیہ السلام بس، ایماندار تا باوہ۔ اللہ پاک اودے حکم تس کہ تینا چنا ءِ مش ئنا زی آ قربان کر۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نا دا فرمان ءِ سک پریشان مس۔ وڈا بغیر اللہ پاک نا حکم منا۔ او تینا اعمال ءِ تیا تینا ایمان ءِ تورے۔ او تینا چنا ءِ موریا نا مش ئنا زی آ درے۔ ہندا ساعت آ ابراہیم تینا چنا ءِ قربان کننگ ٹی اسکہ، اللہ پاک اودے تورے۔ ولدا اونا چنا نا جگہ اٹ اللہ پاک ساہدار اس ایس۔ ساہدار بدلہ اس، اونا چنا نا بدلہ۔ دتر نا بدل دتر، زند نا بدل زند۔ 300 سال پد اللہ پاک حضرت موسیٰ علیہ السلام ءِ مخلوق نا کشنگ کن مون تس۔ فرعون مصر نا بادشاہ دا ہیت ءِ ہلتو۔ اللہ پاک اودے عذاب تننگ کن دا آفت مون تس۔ آخری آفت اللہ پاک موت نا صورت ءِ مون تس کہ اراٹی اخس ساہ ارے کل تے الے۔ ولدا مخلوق ءِ حکم تسک کہ اسہ ہیٹ اس خیرات کبو، دانا دتر تے ارانا دروازہ ءِ خلبو۔ اگہ فرشتہ اس دا دتر تے خنے تو پائک چنا اس خیرات کننگ کن قربان کرینو۔ یہودی مریر یا مصری، غلام مریر یا آزاد، اگہ اللہ پاک نا نافرمانی الورہ تو اوفتا چناک بچار۔ دا ننا ہمو وڑ مس امر کہ حضرت موسیٰ پاریسو۔ مصر ئنا ہر ارا ٹی اوغنگ و پرس اسکہ۔ دا اللہ پاک نا وسیلہ و مہروانی غا مر مسر۔ ولدا موسیٰ مخلوق ءِ توریت تس۔ اونا تہٹی اللہ پاک مخلوق ءِ گناہ آ بچنگ نا راہبند نشان تسوسس۔ گناہگار آک قابیل ئنا رہی آ ساہدار اس ایسرو۔ اونا زی آ دو اس تخارہ۔ او دانا ہیت ئنا ثبوت اسکہ کہ دافتا کل گناہ آک ہندا ساہدار تون ختم مسر۔ ولدا ہندا ساہدار ءِ خیرات کریر۔ ہندا دتر تے کن گناہگار ئنا کل گناہ آک معاف مسرہ۔ حضرت داؤد بادشاہ و ایلو مخلوق آک حضرت موسیٰ نا تروک آ توریت نا راہبند تا منوک اسر، مگہ او حیران اسرہ، اللہ ساہدار ئنا خیرات کننگ آن انسان نا گناہ آک معاف مریرہ۔ دا نشانی بروک آ دے آ کن اشارہ اس اسک۔ حضرت داؤد بروک آتا پیشنگوئی ءِ کرے۔ اسہ بادشاہ اس حضرت مسیح نا ہمو حضرت داؤد نا نسل آ مریک۔ او تینا قدرت و طاقت آن بادشاہی کیک۔ او بھاز نرم دل و عاجز و بندغ اس مریک۔ حضرت مسیح بے گناہ، معصوم و اسہ پورا و بے قصور اس اسکہ۔ او خرڈ و ویل برداشت کیک کائک۔ دا اسہ پورو قربانی اس مریک۔ حضرت مسیح ساہدار آتا گڈ it پیدا مسنے، انتئے کہ ایلو تا رہی آ دا ڈکھ ئنا جگہ الوکا۔ او اسہ مسڑ اس آن پیدا مسنے۔ او کہ ارے بھاز پاک دامن و صافو ئس۔ او اسہ آسودہ و بھاز غریب اراٹ مسنے۔ او داؤد نا نسل آ مسنے۔ غریب و پاوال اس مشرق آن بسنے، اسہ بھاز امیر و مجوسی اسے نا ملنگ کن۔ او شاہدی تسنے کہ بروکا وخت ئنا مسیح ہندا مریک۔ داڑان مست ہندا پیشن گوئی مسنے۔ حضرت عیسیٰ امن، انسانیت و مہر و محبت تینا پاریکہ۔ او بھاز بھلو پرہیزگار و دانا نرینہ اس اسکہ۔ او کہ ارے تینا سر کاریم کنوک آتا جوان سمجھتوکہ۔ انتئے کہ خدا آن زیات مذہبی روایت آتے منارہ۔ او کور و منڈ آ اوار جنی گنوک آتے دم کریک و شفا تسکہ۔ داڑے اسکان او مردگ آتے ہم زند بخشاک۔ اسہ بے ارا و نرینہ او پٹ ئنا زی آ زندگی گدریفوکا استاد ئس۔ او خدا دوست بندغ آتا اسہ بے مثال و رہنما اس اسکہ کہ او تینا زند ءِ جوانی آ گدریفیر۔ حضرت عیسیٰ خدا ءِ تینا ابا ءِ کریسس۔ او کل انگا انسانیت ءِ نشان تس کہ اللہ پاک ابا غا امبار تینا بندغ آتیتو محبت کیک۔ خدا انسان ءِ تیتو چنا تا امبار ءِ محبت کیک۔ بلے اسہ مسئلہ اس ارے کہ انسان گناہ غان پر ءِ و اللہ تعالیٰ پاک ءِ۔ انسان تا گناہ آدم آ شروع مسنے۔ ہندا گناہ تا وجہ غان انسان و خدا نا نزینکی ختم مسر۔ حضرت مسیح پہہ مسکہ کہ دا دوری ءِ امر ختم کروئی ءِ۔ حضرت یحییٰ حضرت عیسیٰ علیہ السلام نا بارہ غٹ ہندا پیشن گوئی کریسس کہ خدا نا بخشش ءِ کہ پورا جہان نا مچ گناہ آتے امر ہرفک دیک۔ حضرت عیسیٰ نا جند مسیح اس اسکہ، گچین کروکا، ہمو مزن انگا قربانی کن گچین مسنے۔ او اسل گناہ کتنے۔ او اسہ پاک و نیکراہ اسے، او گناہ آتیا دور پکا مومن اسکہ۔ اسہ معصوم اسے گناہ بدلہ غا تننگ مسنے۔ او دا کل آتے تینا ابا نا خاطر کن کرے۔ پاک و پلگار و انسانیت اسے نا بدلہ ءِ ادا کرے، تاکہ او دافتے گناہ تا غلامی ءِ آزاد کے۔ او ہمو سیادی ءِ برجا کے ہرا کہ آدم گناہ تا سبب آ ختم اسکہ۔ او اللہ پاک تو اسہ مور و محکم سیادی اس برقرار کے۔ حضرت عیسیٰ پاہو نا لکڑ اٹ کس، نہ یہودی و نے رومی تا وجہ غان، بلکن خداوند تینا ابا نا خاطر۔ اللہ پاک عیسیٰ خیرات کرے تینا مراد آتیکن کہ ہربو کہ دا اللہ پاک نا قربانی ءِ کہ مچ جہان نا گناہ آتے ہرفک دئیک، نما ہم کنا ہم۔ مگہ او داڑے سلیتو۔ مسہ دے آن پد اللہ پاک مسیح ولدا زندہ کرے۔ مسیح ءِ مردہ غاتا تاری آ ہموفتا خاطر کہ ایماندار ءُ، اوفتے اسہ قول اس کریسس کہ ولدا ابد اسکن زندہ مریک۔ داڑا پد حضرت مسیح تینا شاگرد آتیتون قول کرے کہ او ولدا بریک، اسہ انصاف کروک آ بادشاہ نا حیثیت آ بریک۔ مسیح انسانیت تا خاطر کن اللہ پاک نا نیمہ غا اسہ تحفہ اس اسکہ کہ او تینا گناہ تا سبب آ کاہک و اللہ پاک آن ہچ جتا مفک۔ عیسیٰ نا مننگ نا سبب آ اونا قربانی نما سیادی غان اللہ پاک تا مکمل و پورا کیک۔ مگہ ایلو تحفہ آنبار دا ہمو وخت اسکن نا مفک ہرا وخت اسکان نی تینٹ دادے ہرفتنس۔